چوندا آهن جنهن جو نڪ ٿلهو هوندو آهي ماڻهو ڀلو هوندو آهي. هي ته ماڻهو ئي ڪنو نڪتو. هن جو ڀلا هي منهن ڇو ويهجي ويو آهي ائين صفا. ابا جيئن پيدا ٿيو نه دائي هيئن ڪري جو اٿي ته دائي جي تري اچي ويس. نڪ تڏهن ڦسي پيس. ان ۾ تڏهن ائين ٿي ويو. جي ابا. واهه مون کي عجيب سمجهه ۾ نٿو اچي. اهو ٻڌايو ته ٻار ڪيترا آهن توهان جا؟ جي ابا. اڇا اهو ٻڌايو ته هڪڙو ئي مڙس آ توکي اهو؟ نه 15 16 آهن. توهان ڪن گهڻا مڙس ڪيا؟ ظاهر آ مڙس هڪڙو ٿيندو آ جيڪي چوان. هڪڙو ئي مڙس؟ ها ابا. غريب آهيو معنيٰ ته. ها اسان غريب آهيون تون سنڌ بئنڪ ۾ سمهندو آهين. ابا ڪپڙا اهي پاتل اٿئي اندر گنجي ڦاٽل اٿئي. نه اهڙي ڳالهه ناهي امير ماڻهو آهيون اسين. امير آهيو ابا؟ ها بلڪل توهان وانگر غريب ٿوري آهيون توهان ته غريب آهيو نه ڪيترا غريب آهيو توهان؟ ابا اسان کي ڪتي پالڻ جي وس ۾ ڪانهي. پوء ڳوٺ ۾ ڪتو پالڻ جي وس نه ڳوٺ ۾ چور اچن ته ڇا ڪندا؟ بس منهنجو مڙس ڀونڪي ڪري ڀڄائيندو آهي. الله حياتي ڏيس ڪتو به سمجهي ويا اٿس. اڇا. ته الائي ڪهڙي بلا آهي. ڀلا اهو ٻڌاء ته توکي ٻار ڪيترا آهن؟ 22 ابا. 22 ٻار؟ ها ابا. باقاعدي پاڻ پيدا ڪيا اٿئي؟ نه گوگل تون ڊائونلوڊ ڪيا هئس. ظاهر آ ٻار عورتون پيدا ڪنديون نه ديکي چوان. اهي ڪيئن ٿيا مطلب؟ ها؟ ڪيئن ٿيا؟ ابا ڪيئن ٿيا؟ جي ابا. خوش هجي شال. هيڏو هڪڙو ان جو گدڙو به ويهاريو آهي. الله حياتي ڏيس خوش. مان نڪري نڪري گهڙي گهڙي ڳالهائي ٿو. الله خوش ڪريس. 22 ٻار باقاعدي واري واري سان پيدا ٿيا. جي نه نه. يا وقفو هيو؟ وقفو ٿيو اهو جو 10 مهينا ته مانجو مڙس ڪاوڙجي ويو 12 ٻار پيدا ٿيا. 10 مهينا ته ٿورو عرصو آ. بس 10 سال ڪاوڙجي ويو. ها 10 سال. ها. 10 سال ڪاوڙيو. پوء ٿي ويا ٻيا. بعد ۾ ٻيا ٿيا. جي ها. پوء اهي وچ ۾ 10 سال جو هي ڪاوڙيل هو ته پوء ڪيئن؟ هو ڪڏهن ڪڏهن پرچا هڻيندو هو. تڏهن ٿيا. وڏي ڳالهه آ ايترا ٻار ايڏي هڪ ته غربت لڳي پئي آ مهانگائي لڳي پئي آ مهانگائي دور ۾ 22 ٻار توهان کي خبر ناهي فيملي پلاننگ به ٿيندي آ ڪا ٻارن جي حوالي سان؟ ها ٿيندي آ فيملي پلاننگ. ڪيئن ٿيندي آ فيملي پلاننگ؟ فيملي پلاننگ ائين ٿيندي آهي ته پهريون سڀ کان پهريان ته جيڪو آهي سو پنهنجا جيڪو آهي سو ٻار جيڪو آهي ٻاهر موڪليو فيملي کي ٻاهر موڪليو پوء اتان اچو هن ملڪ کي لٽي ڦري وري ڀڄي وڃو ٻاهر اها ٿيندي آهي فيملي پلاننگ ابي کي چوان. ڀلا ٻارن کي پڙهائين به اٿي يا نه؟ ها ابا پڙهايان ٿي. تعليم ضروري آهي ٻارن جي لاء. ها پڙهايان ٿي ابا. ڪاٿي ڪاٿي پڙهائيندي آهين؟ ابي کي چوان هن ڪنڊ ۾ پڙهائيندي آهيان. ظاهر آهي اسڪول ۾ پڙهائيندي آهي ابي کي چوان. ڪهڙي اسڪول ۾ پڙهائيندي آهين؟ بابا گورنمينٽ ۾ به پرائيويٽ ۾ به. گورنمينٽ ۾ به پرائيويٽ ۾ به ڪهڙو فرق آهي؟ وڏو فرق آهي. ڪهڙو؟ جيڪو گورنمينٽ اسڪول آهي ان ۾ اسان جي ٻارن کي ڪٽيندا آهن. اڇا. پرائيويٽ اسڪول ۾ اسان کي لٽيندا آهن. اڇا اهو فرق آهي. معنيٰ پيما کي لٽيندا آهن ابا. ها ڀلا تون ڪجهه پڙهي لکي آهين پڙهيل آهين؟ تمام وڏي ابا. ڪيتري پڙهيل آهين؟ مان ڇا ٻڌايان هتو کان وٺي ان در تائين پڙهيل آهيان. نه ڪيترا درجا پڙهيا اٿئي انگريزي ايندي اٿئي؟ ها انگريزي ايندي آهي ابا. انگلش ڳالهائي ڏيکار. انگلش. بس نه منهنجو مطلب آهي ته اي بي سي وغيره ايندي اٿئي؟ ها ابا. ٻڌاء. اي بي سي. ٻيو؟ ٻيو خير لڳو پيو آهي توهان خوش آهيو؟ اسان ڏي به خير آهي. عجيب ڳالهه آهي ڀلا اهو ٻڌاء ته 15 فروٽن جا نالا ٻڌاء مون کي انگلش ۾. ها ابا ٻڌايان ٿي. ٻڌاء. هو جيڪو ورتو هوسين مينگو، اورينج ۽ ايپل 3 ۽ 12 بنانا ڪيلا. پڙهيل لکيل فيملي آهي ابا ائين نه ڏس اسان کي متان ائين سمجهي ته اسان ڄٽ آهيون. ڀلا توکي ڏسي مون هڪڙو شعر ياد ٿو اچي. جي ها ٻڌاء. کيس چئجو هتان گذر نه ڪري. ڇو ابا گٽرن جا ڍڪڻ کليل آهن ڇا؟ ڇو نه گذري هتان؟ شعر آ ماسي جبران. اڇا. کيس چئجو هتان گذر نه ڪري. ڇو ٻوڏ جو پاڻي بيٺو آ ڇا؟ ڇا جي ڪري گذر نه ڪري؟ شعر آ. هل ٻڌاء. کيس چئجو هتان گذر نه ڪري. هائو. شهر جو شهر دربدر نه ڪري. کيس چئجو نئين جواني آ شام جي پهر تي ائين قهر نه ڪري. واه واه بخشڻ ميراڻي جا پٽ واه. ٻيو شعر. جي. سونهن تنهنجي سنگيت جهڙي آ. هائو. گفتگو لوڪ گيت جهڙي آ. هائو. تنهنجي گهر جي ڀت تي هٿ رکيم پت ڪر مون لئه مسيت جهڙي آ. اي لانتير تون رکيو ڀت تي هٿ. ها ڇو ڇا ٿيو؟ پوء ڪلهه ڪري پئي آ. سائين پنهنجي ڀت ڪچي آ ته مون ڇا ڪيو ڪهڙو ڏوهه ڪيو. ٻيو شعر ٻڌايان ٿو. جي ها. دل جي پرشوق دلاسن تي هليا آياسين. هائو. نينهن وارن جي نياپن تي هليا آياسين. ها. ڪنهن شهنشاهه جو فرمان اسان تي نه هليو. ڪمال ساجن جي سلامن تي هليا آياسين. اهو سلامن تي تون پاڻ ايندو آهين، تنهنجون مايون به اينديون هيون. خوش هجو. ڀرپور تاڙيون ٿي وڃن.